सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। تنهنجي ڪري ستسنگ جو مقصد آهي پنهنجي جيون کي ٿورو سنڀالي ڪري هلڻ، ٿورو سمجهي ڪري هلڻ، پنهنجي حقيقت کي سمجهڻ ته اسان سڀ ڪيتري محنت ڪندا آهيون، ڪيترو چڱو هلندا آهيون، ڪيترو گهر سنڀاليندا آهيون، ڪيترو ڪجهه ڪندا آهيون. اسان سڀ ڪجهه ايترو گهڻو ڪجهه ڪندا آهيون ليڪن پنهنجي لاء ڪجهه به ڪونه ڪندا آهيون. اڄ تائين پنهنجي جيون ۾ ڏسو اسان پنهنجي لاء ڪيو ڇا آهي؟ ٻار کان ٻڍي تائين اسان سڀ ويٺا آهيون جيڪي به آهيون اسان پنهنجي لاء ڇا ڪيو آهي اڄ تائين؟ جيترا ئي آهيون ليڊيز جينٽس جيڪي به آهيون اسان پنهنجي لاء ڪيو ئي ڇا آهي؟ پنهنجي لاء اسان اوڙا ئي ڪجهه آهيون جهڙا هياسي ليڪن جيڪو ٻين جي لاء ڪيوسي يا ٻين اسان لاء ڪيو اسان ان جا ٿينڪفل ڪيترا آهيون يا ان جي لاء اڃا اسان کي غصو آهي. اڃا اسان کي ڪروڌ آ. اسان پنهنجو پاڻ کي ڏسون. جيڪڏهن اسان ٻار هون، اسان ننڍا هون، اسان وڏن جا ٿينڪ فل هون يا اسان وڏن جي لاء اڃا ڪجهه الٽو ٿا سوچون. اسان جي ٻار وڌيا وسيا، اسان انهن کي چڱو سمجهون ٿا يا سدائين اسان انهن جي لاء شڪايت جا گهر بڻجي ويا هون. پر جيڪڏهن اسان سمجهه کان ڪم وٺنداسين ته اسان سڀ صحيح ٿي وينداسين ۽ اسان جيڪو ئي اسان انسان آهيون پنهنجي لاء ڪوئي ڪجهه نه ڪندو آهي سڀ ٻين جي لاء ڪندا آهيون پر مڃڻ ڪنهن جو به نه ايندو آهي ڪوئي ڪنهن جي مڃڻ لاء تيار ڪونهي ته ڪو مان سان چڱو هليو اسان سڀ شڪايتن جا ڀنڊار آهيون اسان سڀ هڪ ٻئي کي غلط سمجهندا آهيون. اسان ٿوري ڳالهه تي سڀني کي سڀ ڪجهه سامهون ٻڌائي ڇڏيندا آهيون. ايتريون خاميون ٻڌائيندا آهيون جيڪي خوبي اسان کي ڏسڻ ۾ ڪونه ايندي. اسان کي ٻڌائڻ لاء ايترو لفظ گهڻا ملندا آهن جي اسان ڏسنداسين اسان گهر ۾ هجون ڪٿي به هجون سامهون وارو هڪڙو لفظ چوڻ چاهي اهو هڪڙو لفظ پورو نه ڪندو هڪ هڪ اکر جي بجاء ان کي 12 ٻيا ٻڌڻا پوندا. هڪدم ان کي روڪي ڪري پاڻ شروع ٿي وينداسين. ايترا ٻڌائي ڇڏينداسين سامهون وارو ڳالهائي نه سگهندو. اسان صرف جيڪي خاميون ڏسندا آهيون حقيقت ۾ اهي خاميون آهن نه. جيڪي غلطيون ڏسندا آهيون حقيقت ۾ اهي غلطيون آهن ئي نه. اسان سڀ ڏاڍا سڌا آهيون. ٿورو اسان سمجهه کي اڳ ۾ رکي ڪري سکن کي بعد ۾ رکون بس اسان جو جيون سکيو ٿي ويندو.